هشی روشنده تالیش اینترنشنال تیوی hurmatine تماشا کن. درود به شما. پیدمونه هامانگده یک از تلش خلقی، مدنی، اجتماعی، سیاسی ینجو حسونده به اکتیویستون جیمون و فعالیتون که بشمن و سخان بکنم. تلش اکتیویستون کو خبر بستنن بچه پروگرامی هشی روشنده باخشی تماشا بکنن. همه یوتیوب کانال ده آبونه ببنن ایان بدوشتن اشتن فکر و نظری بمانو. هر بری بشی دیت غازی بلبل که خونو بهارون بلبل که خونو هزارون. هشی روشنده ام باخشده گپ شده مونده زهیرالدین ابراهیمی. درود بر شما زهیرالدین معلم و خشمایون باشته و صفته ده اشتای تقدیم بکنن به همه تالیش اینترنشنال تیوی تماشا کن. البته اگر سه همه تماشا کن شمانی زندن اما تیکای کرتا معلوماتون بدنن بچه ما تماشا کن. ازم باش من سلام وقتیدم شما هر وقت خیلی بو از ابراهیمی زهیرالدین که لانکونی رایونی شاغلاسه دیده ده میلادی تقویمی 1954 سوری فevral مانگی ویستیده ده که موامو بام روشته دیده میونم مکتب مرخنیه چایو بوکوه ده آذربایجانی devlet üniversiteti tarix fakültem مرخنیه که شوروی حکومتی دورده بیاله هفتمینه سرونه ده مرخنیه چای اشتاد دیده تاریخ درسم تدریسم کرده. چایو گارباچوی پرسترویکا بودنه اعلانش کرده از بعد بینم کرده سیاسی حرکات ده اشتراک کرده و چه وقت نکو سیاسی حرکات ده اشتراکم کرده چایو چه تلوشی ملی انتباهی رو ده بینم کرده گلی حرکاتمون تشکیل کرده 8 مینه سورده و بینمون کرده تلوشی ملی حرکات ده اشتراک کرده همونه وقتی که تا اسد و حرکات اشتراک کرده دمون و 95 مینه سوری که از مجبوری به مهاجرت اومیم حیدر علیوی رپرسی علاقه دار از آذربایجانی ترک کرده مجبور بیم و اومم اسد از یکاترینبورگ شهر ده جیمون کرده دم و ایوان چما اویو تلوشا بولیومون تلوشا آقومون وین اویان تلوشی ملی حرکاتمون اونوه و به روی ده بیشتر دست اومکون کردیدم. به تشکر کردم. زهیرالدین معلم همه تماشا کن شمانی دشمه روشینه سیاسی تحلیلون زندن. چکره بکی سیاسی فعالیتون داشتن؟ سیاسی فعالیت 8 مینه سوری اما بینومون کرده از بعد حضور بده من بو اهالی آشمارده اهالی آشمارده 89 مینه سوری سریه ده اهالی آشمارده دعواردی و اما نظر دمون گتا بکی چما تلوش ملیتی نومیان برپا بکمون چونکه با وقتی تلوش ملیتی نومشون تمام لغوشون کرده به و حیدر علی رسما حتی و یعنی دایرون که استیم پیدرشون به تلوشی تدقیق بکن مثلا فرانسا عالم مارسل بازنی با وقتی هفتمینه سرونه ده
ایرانی تولوشونش خیلی تدقیق کرده و با بارده گلی چکا مونوگرافیا اثرش نوشته تولوشون بارده تولوش etnografya عادتا هنون بارده پیشکی شمالی تولو شدن وقتی هفتمینه سرون دی میلادی شمالی تولو شدن işte tədqiqatı davam bukun ama Heydər Əliyev rəsmən bir məktubş növüşdü ki Azərbaycanda toluş ni. Azərbaycanda toluş Jimon Kardani ama haftu navminə sonra əhali aşmarda yadan ama və Moskva və mərkəzi hökuməti müraciət mükardı ki amani bənövüşdən toluş ama toluş rəsimon çıxıb edir toluş ni. Ama cevap olmuyor ki şuma nom siyahiye da ni. Seri de Jimon Karda əhalin siyahi ise خالگون سیاهی ise شما نون با سیاهی دا بابو با سیاهی داخل بابویم بنوشتم داخل نمی‌نوشتم و ما شون نوشته اما چایو уже با وقتی نظر دامونگاتی کی 89 مینه ها داسور سیکرا اشماردای بده 89 مینه سوری سفته و اما بشامون ان işte milletin nomi با سیاهی داخل بکمون abi 88 مینه سوری کالکتیو مکتوبمون ترتیب کرده از فقط همین مکتوب اومیم به مسکو و سری عالی سویت مثلا دوما بودنه و همونا بینا مثلا دوما با بینا ده آیو ده کسان هستیم سه کس بود احمد به گلیان کسان کی نامیک سه کس شیمون آیو مکتوب مونده مراجعت مون کرده چایو با عالی سویتی مطبوع ارگان ایزویست یک ازدن شیمون آیوان مثلا مون نوع بودشونه چوک اشما جواب دادم جوابن چه به عبارت بگی چمن تولوشی نومشون داخل کرده به سیاهی و 89 مینه سوری یانوارمانگ ده اینشون کرده سیاهی قطعه یعنی اهالی آشمارده و وقتی اما işte کومون یعنی دو غلبه و ورخمونجه و چما رژیون ده چما تولوشتون ده شمالی تولوش بودن یعنی اهالی و یول اکثریت işte شون تولوش نوشته و وقتی وزیر حاکمیت دبه çünkü مسیجی که اوی تولوشون هم باشده که تولوش نوشته işte çağına da ayı vazife darun ismin همش بخوانده بچه من رژیون که ماهشدن تولوش نوشته ها جو گلی کو اما با وقتی مون بینو کرده اصلا شکر بخدا ایجان انکوی دوام کرده سربن جناب زهیرالدین تو با اصلا کن سیاسیه کنفرانسیون ده سیاسیه چه خوشیون هست به siyasi konferansın mesela ki behazumine sorun kubino behazumine sorun da yani represiya bakışta çünkü navesemine soru hadison mağlubin Heydər Əliyev Toluşi faalunş represiya kardı avunş ama beyni çanada şoduşu be zindunun müddeti تقریبا 7 سال امکو حمول به و ده هزومینه sorun ki Rusya'da birinin kardı amkojan toluşi faalın birinin kardı amko ve ucumuş vardı. Ve muhtelif teşkilatın şunun Moskova'da mesela ده هزومینه soru fond vazrajden talıştı kuldur. Toluşi medeniyeti barpa fond teşkilşun kardı. Rahmetli Fəxrəddin Abbaszoda ve kadar ve yola yani hizmet etti ve çok hasen ancak o. Çayo 2005 مینه سوری امانشون دعوت کردید به ارمنستان دا تولوششناسی کنفرانس ایجان از ده رحمتی فخرالدین ابوالسودا شیمون ا کنفرانس دا اشتراک می‌کرده از به دغلا موضوع دایر ایو دکره ایو ووتمونم کرده معروضم کرده ایو چما ایران دا خیلی تولوش عالیمون اومدین ایو از داون آشنا بیم چمو یوده حسین احمدی از ازت ای به سلام وتیدن خداچه جونی سلامت بگه چما ملتی فخره محمد تغییر راهنمایی قصتن که میوده چما سپریش عالم تهران یونیورسیتی پروفسور چمون وتمون نه چمون معروضین همه چی میوده و جوک هستن مثلا چمون نومون چی میوده نی اما چی میوده که ایو ویچکا کنفرانس داورده که ا کنفرانسی ماتریالون ام معروضون همه انا گلی کتبی افشون چاپن کرده هم 2005 که پیشو bu arada oldu 2004 2005 2006 2007 aradan İran'dan da kara konferans var ama təəssüf ki az iştirak etdim zənəni və Ermənistan da məsələn şəkil davamşun کرده peşinə
konferansında geli konferansda iştirak kardınız 12 mina sonra geli konferansta iştirak kardınız ne 15 mina sonra konferansta man iştirak karda ayo maruzam karda ijan 19 mina sonra be yer ha 19 mina sonra be 19 mina sonra ayo geli her heyuz konferansta vardı ayo hem 15 mina sonra konferansta hemen az önce 15 mina sonra ne bit 19 ha yani tarihin çimi yılda çok mandani هم 15 مینا سوری کنفرانس ده هم 19 مینا سوری کنفرانس ده آیا چه ایران و خیلی عالیمون اومدن داون همه شکل مناقشه داوی همه همصحبت هم بامون تمام دیانده فکری مبادله مونن کرده اشتا فکری مبادله کرده حتی گله ایران جالی میگم گفتم نمون چه یاد دماندنی گله پاریسی کو گله چه ایران جالی ما ده چه شکل من است عالی من اومده و دیان خیلی ما صحبتون به اما وی چه تولوشی تاریخی بارده وی چه تدقیقات اثر میشه مثلا شما ایرونجا بویلی شما سپریش مجید کریمی از اینجا بیان سلام گفتم اول 15 مینا سوری کنفرانس اشتراک کرده به ایوراده شما شکل مناسب بارده به تشکر کردم جناب ظهیرالدین گله شخصی پارس من هسته سیاسی تحلیل ده شما گبجه و متد این شما تولشا گبجه صوف تولشیه چوکنه بکی صوف تولشی گبجدن این روسی انگلیسی این ترکی کلمه اون به کام استفاده کرده دیون bu masalada kimi ba farsi zevoni tikavone oshnabe ba ma kumagati karde az kimi yodade haftomina sorum ki televizyon inkişafshun karde ironi televizyon ve Azerbaycan'ı ama sarhadi rayonda bay paxsh bedabe ayo ironi taranon ironi musiki ironi filmon az hamadiya karde dabim و قرارم اینجا از فارسی زبانی میتونم چون که درس دانیم یعنی پیتم درسم بزنم اولی گلی کتابم پیدا کرده و گلی کانا کتاب بهش دانه جاگا کتاب پیدا کرده ممکن نبی این کسی که ایمان و با اون وقتی ایمانگی بعدی که با ما گردونی ایمانگی مدت ده گلی چومینه سینوی ابتدایی سینوی گلی درس کتاب به آیا فارسی الفبا مومیته سنم میگن ابتدایی وتمونون مومیته از سخانون مومیته اساسا نوشتایان مومیته چی ببینیم کی چیزی اوه چه با پیشتر بینم کارد فارسی زبانی مومیته همون آدم ایمانگی بعدگه اومد چون کیواش کرده و حکومت چون کشتی بکرد اصلا تو میبین افشار دینی آدم به معلومه البته به لازمی آزم برای فارسی زبانی میتونم چه که بچه‌تون از فارسی زبانی همیشه مشغول بهم مثلا چه فارسی زبان در گپشت کی چتینه چون که از فارسی زبان در گپش زندانی منیم یعنی گپشه امکان نیست یعنی دو آدمون تماس داشتم که گپشه بزنم اما فارسی زبانی بوده به چه نیمه درسه خالگی گپشه زبانی درسه اوی از بسیج ایران داز ایمان اگر جیمون بگم فارسون آراده فارس زبان اهالی آراده از فارسی زبانی کامل گپشه اما هاندی از زنده اوی بچه گره ایمی بچه تولوشی لکسیکه خیلی کمکش کرده از با تولوشی آذربایجانی ترکی یعنی تولوشی زبانی لغتم بازو کرده فرهنگ بازم کرده آیو البته از حتی گیلکی زبانی فرهنگ من پیدا کرده لغت گیلکی زبان دن کالی ترمینون مومیته اونم به همنا تولوشا لغت من داخل کرده همان از چون ندن استفاده کردن فارسی زبانی تبریون در استفاده کردم بعد برای چمه لکسیکا چمه تولوشا گپ معین قدر سلیسه معین قدر مجبور بودم که حالا ما کامل تولوشی زنده گپش زندانیم مثلا چون عمروش شما با ما نوشته تو با چاندی از همیشه بودم توسا چاندی ما اصلا اف تو با چاندی همه حالا یعنی از یوستون به کامل گپ شده اونجا معین قدر پیدم که سلیس گپ بشه همیشه جهت کردم بچه‌ها رو چمکو میشه بده شدن از بچه‌ها فروشا بولیون همه بودم چانده اما آذربایجان در ادبی زبونی ادبی زبانی ifadon کیسین خالگی زبوندنی علمی ifadon نیستین خالگی زبونه اما برای چه فارسی علمی ifadon پیاتمون چونکی ایرانی تولوشون اهمونه ifadon درسته مثلا آذربایجان ده با هواپیما طیاره بودن یعنی اما بودن اون که بوی روسیه ده سمالیات بود
buttan. Уже xalq ama işte zıvında samolyot buttamon. On samolyoti adabi zıvında çiç buttamon. Peladamon Farsun çiç buttan ey buttamon. Havapeyma buttamon çünkü Janubiy toluşun ham da darasun ki ama çiç buttamon bide. Çama ağlım buttan ki çama bolim buttan ki ba samolyoti ishtampar buttamon. Ishtampar. Abdam ishtampar gay bu çama ironi toluşa bo'lgan dani barasina. Abi چیکارش abi هواپیما بودم abi چما فکر جو اساس با قطعی قرار اومدنیمون یکمون چیش بده یعنی هر کس چی چیزش بده جواب شده اصلا داشتمون به siyasi part. Zaynadin müəllim, Azərbaycan Respublika der jiyatoluşun tale çok nevindəyun. شما هم از ندیون که آذربایجان رسپوبلیکادا بداغا گله وی mülteci rejim mevcude. Rejim xas milletçe siyaset vardı da hatta faşist siyaset vardı da. Bu Azerbaycan Respublika arazide çana xalqın rejimon kardam bavun hiç gele nicat ni. Çavun zıvın hama qadağanı, çavun num qadağanı az cümle toluşan jağı. Butdan ki babi ama hama Türk buvamın. Ama mümkün ne bachiye. Abi bachı göre ama etiraz kardidam ki am joğun ne bu ama ان Azerbaycani hükümet kese, boku hükümet kese avun ki kanuna ku idare beden. Avun de siyonistun sıft alaqaşın ist. Xas alaqaşın ist de siyonistun ve siyonistun tarafı idare beden. Avun hem ba İrani hem ba Rusya, başta hamsiya devletun, hatta devletun همه اراضی بیاشون است دشمنتی کار دیدن abi işte daxili xalqına pidashundaki ov bakan. Çavun milli mensubiyeti ki ara buban. Çavun dini mensubiyetiyan. Hatta çama dini mensubiyetiyan ki ara bardedan pidashundaki ama ba Vahabi pegardamon, ba Salafi pegardamon. Ama işte Şia mensubiyeti ku dast bakaşamon. Jogele mülteci rejime de bu hiç gele xalqi nicat ni. از جمله bu toluşuna nicat ni ama zandamon ki çana İlham Aliyev rejim hakimiyet ede bu toluşu nicat abani ve amanan mutlak işte mübarize davam bakardımon. Ama çe mübarize ku onu basangimon ve dümen onu bakırımon. Düze Azerbaycan hükümet başama aleyh çana da tedbiron vinde de çama faalın ba zindon şudu da kışta çama alimun kışta da ön represif şerait hası. Ama avni ki ama ba işte mübarize ku umandamon bumandamon bakanı ama işte mübarize nime de vatam xeyr. Ama işte mübarize ku detse umru raxi davam bakalım. Ta ki galip bulun inşallah. شما نظر ده اصلا سیاسی فعالیتون به تولش خلقی حقون بجی کرده و چانه افکتشون ببه؟ هر گلی خلق işte حقوقون به دست ورده برو و به مطلق مبارزه بوبا. اگر خلق مبارزه نبو اف مطلق اسیمیلیاسیه ببه. اصلا گلوبالیست گلی cemiyet onunla bedeni. Globalizm inkişaf kardı da. Xalqın arada rabite, şeşi hanyan hereyvuj bede. Xalqın bayanda umjan genidən. Xalqın işte verid avaz kardıdan. Mesela için guftamın tuza sesa, çusa, hazır toluş uvaşta var Rusya. Rusya mühit de jimon kardı da. Eğer toluşun ayo işte teşkilatın onunla müteşekkil nebun, toluşu uman neslun pebagardın urus bebe. İşte işten derki ki yodu bebakan asimilyasiya babem. Bape hükmen avun işte mübarize bubam. Ba sebeben toluşi Kanada teşkilatış onuna, toluşi Kanada işte mübarize ruada faalun şıstı ey mutlak ve toluşi içtimai jimoni baçı asimilyasiya nebe kumakatiş babe. اگر اما مبارزه نبامون بعد تولوشی ملت که آره باشه تولوش انی ابنی چون که آذربایجانی حکومت پیداش تولوش نبو اف رگل وقت ده و جیمون ده باورده و چون که اما هر ورده پیدا اروپا ده ببو پیدا روسیه ده ببو هم آذربایجان نشتنه ده ببو ایران نشتنه ده تولوشون همیشه به کامپاکت ببون همیشه به işte siyasi faaliyeti onu mandun daima siyasi faaliyet bubun و بعد تولوش جو دنیو خالگون آره در اشتا لایق نوره بغته
اگر تولش مبارزه نبود بعد انقلابالیزم کیسته انقلابالیزم بومه تولشی اباقته و تولشی نی بکرده ای بچه گره تولش همیشه خارجه و به فعالیت نشون بده خارجه. به تشکر کردم سقبن. زینب معلم شما فکر کردین که بچه ایران تو به امروز تولشی مسئله بارده تامشه این تهران کل سیاستی دومیده اون پارسی چما اشتن گروپون ده تولشا بولیون تولشا هوون اون پارسی همیشه و مذاکره کردن گفتن که ایران بچی به ما کمک کردن از همیشه با اون گفتن از به حرکاتی دلادم از اون حرکاتی یعنی هر جهت از او اشتراکم کرده از زندم که ایران ده هزمینه سوری کو نه به سمینه سوری بودنیم رپریسیا به ایران به اشتراک کردن به چون که حیدر ایرانی به حیدر علیوی و یولا اوموشس به حیدر علیو چه فاشیستون ورد اومی به حاکمیت ایران هم بعد بود که نهایت اما آذربایجان رسپوبلیکا سیونیستون نو اودام مون توجنیه اشتا اودام مون وارده و بعد که میودا در رحمتی که وقتنا پرزیدنت هاشمی رفسنجانیان اومی به آذربایجان حیدر علیوی ویندیمونش کرده به وقتی شغل سیاسی وضعیت به اما ده هزمینه سوریکو از این زندم که ایرانی حکومت همیشه ده تولوشی و تولوشی و یولا مارقش نشید و یولا اینترسش باکی تولوشی حرکاتش ببو تولوش آرده بینشو امی از اشتن زنیدم بعد وقتون دا مثلا اگر صف کردم 2003 یا 2004 سوری به فخرالدین عباس‌زادهشون دعوت کرده به ایران بارزا سویه دعوتشون قبول کرده و وقتی ایرانی خارجی کن وزیر ولایتی به اگر صف کردنیم صف نکنم ولایتی به خارجی کن وزیری اوش قبول کرده چایو و وقتی سحر تلویزیون کانال توجهشون اونوا به فخرالدین معلم beşi ayı bir başa online ayı fotomun kartı da be. Azıştan man diye kartı. Ba vakti işten ba Azerbaycan'ın afakş beda be. Azıştan diye. Yani ve yola gele ajiyotaj به عمل vardı. که پیشو معین سبب چیست به از سببن چه تولشی işteni کوبه. رحمتی اسکر فردی شخصا مسکودا دمانش ویندمون کرده. به از پنجمینه سوری. خودش رحمت کرد. و صحبتونش با ما کرده با وقتی یعنی ایرانی همیشه با تولشی مرغش با ایرانی حکومتی همیشه پیش با تولشی کمکاتی بکه اما تأسف که تولشی اشتن آرده هر دم خیال ادامون وین تولشی نواجانون وینی هر دم خیالین اشته واتگو رگ آردیدن یعنی اشته موقع ده خویم نین اشته موقع رچ داسو دودن اوه شکر به خدا اصلا ایرانی حکومت با تولشی تنوج مانده ده و تولشی مدنیتی بچه انتباهی رو هر جوره کمکاتی کرده ده و شکر به خدا تولشون آردن مثلا تیکن تولشی حرکات شش زیماند بده و امانن حس کرده دم که چما تولشی چما ایرانی حکومت چما ایرانی دولت باشته تولش نومده فرزندی بیگانه اماندنی هیچ بیگانه ماندنی و اشته و تولشی اشته نظری همین زمان بابا انشاءالله تو به امروز تولشون حقی اچوان نومی یعنی اچوان مدنیتی بجی کرده یو کن یول حرکتون دنیا ادبن مثلا ای هزو نفسو نوا سمینه سوری حرکت یا انجو حرکتون ها ای از سمینه سوری نه سمینه سوری مسئله بپیش رپریسیا به و تولشون خیلی فعالون حیدر علیوی دانشه به زندون چایو اصری اول ده Avrupa بشری حقوقون تشکیلاتون و حیدر علیوشون خیلی تزیقونش کرده حیدر علیو مجبور مانده تولشی فعالون که زندونda بین جواده avunش چون محکمهشون دوینیه و Avrupa قرارش بکارده که تولشی فعالون همه بگنون اما معین ادامون ایو چون مدت اوراخه avunشون وادوی مثلا این علی ناصر 8 سال زندونشون دا به افشون وادوی چه جو فعالون 11 12 سال دوارده avunشون وادوی اما علی اکرم عمرینه
жазуш сабе افشون وانودو هیدر علیوش وانودو هیدر علیف ماردابپش چه ایجان avrupa odamın omin ilhami kuşun talep kardı ve Ali Ekrem şun dü azad kardı. Ali Ekrem dü az çomine soru azad be شه İlham Aliyevi avş deport kardı. Hem çe şehirvandati kuş av mahrum kardı hemen çe Azerbaycan'ı ku tojnişe ama شه به Avrupa'da biniş kardı ajimun kardı. Dü az çomine soru شه dü az pencimine soru toluşa milliye harekat şun onu. چه وقت نکو Avrupa'da تولوشان ملی حرکاتی خیلی چکا کنش کرده. ایو البته ده آذربایجانی مهاجرونان ایو مختلف تدبیرون دوینده بین، مختلف ایو میتینگون تشکیل کرده بین. چه ایو دو از دون زمینه سوره ایر صف کرده میشه. علی اکرم بنا تولوش مغان رسپوبلیکا پرزیدنتی و ارمنستان دعوت به و ایو سفرش کرده. اید با آذربایجانی milletçi rejimi ki işte toluşi mahv karda rejim ki işte mahv kardeş bir de ve Azerbaycan hükümeti mi ve yola zarbe be. Çayo Ali Ekrem çayo ba Artsakh Respublikası ay سفرش کرده. هر ورده ای çok şun afşun بچه پیشواز بشین. هر ورده ای چوکا وتمونش کرده. سول امنیتش ارزو کرده بچه ما خالگون arada. ایمیان یعنی تولوشی ملی حرکاتی inkişafi ruada ve yola kumagatyonmuş be. Çayo ayo Avrupa'da gele teşkilatısı UNPO vottan be ya UNPO vottan. Yani devletçeti nıba xalqın beynəlxalq təşkilatı ayan tıkara ve Ali Ekremi rəhbəriyyəti de toluşi milli harekatı rəhbəriyyəti ayo tıkara UNPO çərçivədə تولوشی کنفرانس da vardı. Ayo ki Azerbaycan'ı kuyan, ayo çama faalun şan iştirakşun kardı, Rusya kuyan şan iştirakşun kardı. Harekatın hısbin ve imi ba toluşi milli harekatı inkişafi hemen toluşi halgi şuuri haniyen zümand be ve yola kumagatiş be. وسط باشمون اخنا باش زهیر دیمیالیم شما نظر تالیش اینترنشنال تیوی بارده چیچه؟ تولوش اینترنشنال تیوی توجاو بانی گفتمون اخنا سوری محصوله sana ve çok yön binu karda. Şuma proyekt ki iste ve çıka potansiyel işte. Şu potansiyel da hala ki çama toluşan milleti faalun kamil istifade kardızındanin, tamam istifade kardızındanin ve yola programı ve çıka programı çok abi ki şuma ayo kukarda udamun همکارون تکم وی بکنن اشتا büdcə tükən vey بکنن اشتا proqramın miqdarı tükən vey بکنن vey çıka proqramı igen vottan potansiyal şveye Pusagasa toluşi bana talış international TV televizya şpani Pusagasa toluşun çana YouTube kanal şun onua YouTube televizyani hemen ışdan dışta vasayeti ve mahdud gile çerçevede harekatşun kardı. Mesela için imine jago televizya obe Ermenistan'da Toluşiston TV ev isor hiç isor isen veydane isor da soru da kaşı evda basta açı da bastayan şu Toluşun ganobe çayo konzamine soru kersef varım OTV onu şunu Moskva'da OTV'an mesela vote belki işte faaliyeti çok hata çay peşo Ateş TV şunun ve Zize TV şunun ve vesaireni çana jago televizya YouTube kanalı ona ba avon همه محدود ba imkanşun vey bani ama şuma international TV kesti şimdi potansiyel şveye imkanşan veye ve urzu kardam ki toluşi faalun şuma bu programında vey aktif iştirak bakardı. Burada şuma babe bimi rəhbərati bikayon ve toluşi faalun vey miqdarda başta programın calb bikanan, işte programın hanyan hereyvuz bikanan, sahunan tiyan vey bikanan. Baba da az jondami şima imi çımısa çoksun da yon.
İmi çımısa çok zında. Bu prosto at çımı urziye atışta urzi başma bottam ki jo bakın tiken çok var. Az jo zında. Şıma çımısa ve zındayım. Televizya koy. Az jo ndayım şıma programı yönelse şıma imi hanyan heri heyvuş bakayan hanyan imi inkişaf bakayan ve Talaş International TV çe toluşi milli harekatı bayraktar var. Bayraktar flagman burada ne? Flagman babe şu an navada başlıyorum ve toluşi milli harekatı hanyan müteşekkil bakardıyım inşallah. Zahira demeyelim. Az çok kelime بودم شما چمون بارده اشتا احساسی اشتا نظر اشتا فیکی این جمله ده بودم بچه من تماشا کنیو آذربایجان آذربایجان ایران زمینه که ایپوا و سیونیستون نظارتی جی اگنه تولوش چه ایرانی بالایه چه ایرانی فرزنده ایران چه تولوشی وطنه ایرانی devleten چه تولوشی devlete روسیه بارده روسیه حالیه ده global şeytan parastun ve de manda esasa devletuna da geliye Rusya da İrani ivrede inşallah ön şeytan parastun ki isteyin avuni nabud ve mağlup bakardı. Azan şima sima da ve Talaş International TV همه کالکتیوی و تشکر وقتی که با ما این امکان دو که از اشتاد دلی ارزون اشتاد دلی سخنم وقتی اظهارم کرده شمانن امسخانی و همه تلاشی جامعه براسنه انشالله برودن ایجان باشم موفقیتون ارزی کردم جون سلامتی ارزی کردم خدا شما هم بود عزیزا تماشا کن یوتیوب اینستاگرام فیسبوک تلگرام تیک توک این ایکس ده بنوشتن تالیش اینترنشنال تیوی و چما سایفون ده آبونه ببنن پشو آن تیوی پروگرامون بشت دوستونی وان باباگاندن کامنتی هم یادی که بمکن تو بر جو روش این جو برنامه خدا حافظ